السلام علیکم، کیا حال ہے دوستو؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ خوش ہو، تکڑے راضی ہو؟ اڄ اساں مستری نال کوئی سوال ہی کریسوں تے کھل ہس وی کریسوں تے مذاق ہی کریسوں۔ مستری نوں کجھ ڳالھیں وی پچھسوں۔ میں ٹھیکیدار تے او مستری۔ ٹھیکیدار اپݨے سوال کریسے پٹھے سدھے تے مستری پٹھے سدھے اپݨے جواب ݙیسے۔ مستری صاحب، کیا حال ہے؟ الحمدللہ۔ طبیعت ٹھیک ہی، خوش ہیں، تکڑے راضی؟ صفا۔ اے کیا پیا کریندیں سوہݨا؟ اے بس سائیں، ہتھ دے ڈیزائن بݨیندے پئے سے۔ رکو ذرا، صبر کرو۔ ہتھ دے؟ ہاں، اے ڈیزائن ݙکھا۔ آخری تیار کے قیامت۔ ایں کر تے ݙکھا، ایں ترچھا۔ ہاں۔ اچھا، بہت ہی پیارا ڈیزائن بݨائی ٻیٹھے ناظرین۔ مستری بڑی محنت کریندا۔ مستری، او پکھا کیا واسطے موندا کیتی ٻیٹھیں؟ پکھا سدھا کھڑوں تو سدھی زبان سمجھدا کونی، موندا چا سٹے سائیں۔ مستری صاحب، ݙیہاڑی چوکھی گھندیں، ݙیہاڑی؟ ݙیہاڑی سائیں، ٹھیکیدار صاحب وچوں 100، 150 نہ کٹن تاں 1500 ݙیہاڑی بݨ ویندی۔ اچھا، ٹھیکیدار تاں کونی کٹیندے، تہاکوں پورا ݙتی رہندے۔ سمجھ رہے ہو؟ سمجھ رہے ہو آپ؟ سمجھ رہے ہو نا؟ ٹھیکیدار جا ویڈیو اے مجبور ہے۔ کیا ݙو مجبور ہیں توں؟ مزدور ہیں۔ اچھا مستری صاحب، اے ڳالھ سݨ۔ اے ٻیا ڈیزائن کٹی ٻیٹھیں بھلا۔ ہاں۔ ہاں۔ اے میکوں اے ݙس کہ تیکوں جو ہݨ اساں 50,000 ݙے ݙیوں۔ جی ہاں۔ ایڈوانس۔ ہاں۔ ہوندا توں کریسیں کیا؟ 50,000 ایڈوانس ݙیسیں؟ ہاں، 50,000 ایڈوانس۔ پہلے پہلے تاں جیڑھا ہے نا، پہلے پہلے ہوں 50,000 وچوں سائیں میں ݙیساں شفیق دکان والے کوں 870 روپیہ، ݙاڈھا تنگ کیتی کھڑے۔ اوئے ہوئے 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 ہوئے۔ اچھا۔ ہوں بعد ولا ݙیساں ممتاز کوں۔ او کیوں؟ 960 روپے ہوندا ݙیوݨا کھیر دا۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ اچھا۔ باقی جیڑھے بچسن، ہاں۔ ٻدھی سبزی گھن رکھیساں، روز ذلیل کیتی۔ اتنی سبزی کیا ڳل ویسی؟ نہیں ڳلدی۔ ݙے، کیا وچ رکھیسیں سبزی؟ ہاں؟ کیا وچ رکھیسیں؟ پسا تے ٻوری چا رکھیساں۔ سبزی گھنسیں کیا کیا؟ توریاں۔ توریاں بس؟ ٻیا ہی گھنساں۔ ٻیا؟ ٻیا سائیں کوں آکھاں آلو 1.5، 2 مݨ گھن رکھیسوں۔ اچھا۔ ہاں، آلو۔ کیا اتنی سبزی کیوں گھندیں؟ غریب بندہ ہی سبزی گھن سٹیسیں۔ ہاں، ہاں۔ ہوں 50,000 وچوں۔ ہاں۔ سبزی والا 50، کھیر دے پیسے وی ݙے گھنسیں، ہاں۔ دکان والے دی ݙے گھنسیں۔ ولا جیڑھے بچسن ہک اپݨے واسطے جتی گھن، خط شط بݨوا گھنسوں۔ اچھا، جتی وی گھنی گھنسیں؟ ہاں، بچے تاں۔ اچھا، تے اچھا، سبزی باقی ساری گھنسیں، انہوں بچسن نہ جان۔ تے ٻیا، ٻیا؟ بس 50 میرے خیال ہے پورا تھی۔ پورا تھی ویسے؟ جی ہاں۔ یار، ݙے گھن متاں ولا بچدے ہوون نہیں۔ نہ بچدے ہوون تاں ٻیا ݙے ݙیسو 50۔ تیرا باپ یہاں چھوڑ کر گیا تھا کہ تیری ماں؟ کون آ ݙیسوں دا صرف 50؟ ݙیسو، صحیح آئی ہوں، ڳالھ کریندے ٻیٹھے ہوئے۔ یار، ہک فرض کریندے ٻیٹھوں ڳالھ تیرے نال، توں تاں مذاق کوں سیریس گھن ڳئے۔ مر ڳئے پیچھے۔ کیوں بکھے مر ڳئے؟ اساں سال سکھ ڳولی ٻیٹھے ہاسے۔ اچھا، چلو اسیں مستری دے حال وال کر گھدے سے۔ مینار بݨیندا پئے مستری۔ ٹھیک ہے۔